سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر روڑی کلا کلا دا مدینی دا یار خبر روڑی کلا کلا دا مدینی دا یار خبر روڑی سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر روڑی کلا کلا دا مدینی دا یار خبر روڑی کلا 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 دا مدینی دا یار خبر روڑی کوم سپوگ مئی سارا خبری لڑشم خیالونو کی ڈیر لاری کوم سپوگ مئی سارا خبری لڑشم خیالونو کی ڈیر لاری یادو نمال دا صدیق و دا عمر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا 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 دا مدینی دا یار خبر اوڑی دا هر وطن دا هر یو خارنا خکاری گدا دا هر دیارنا دا هر وطن دا هر یو خارنا خکاری گدا دا هر دیارنا یار ورتا خکاری حال دا سپید مخجل وگر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا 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 دا مدینی دا یار خبر اوڑی رتوی گل سر یارانشتا حل تخیستا اسو حبانشتا رتوی گل سر یارانشتا حل تخیستا اسو حبانشتا نقشد خکلی مدینی خبر آبر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا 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 دا مدینی دا یار خبر اوڑی پکی سردار دا شہدا دے مزار دا حضرت حمزہ دے پکی سردار دا شہدا دے مزار دا حضرت حمزہ دے مل خیالات کی حقا دا احد غر اہڑی کلا کلا دا مدینی دا یار خبر اہڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی سپوگ مئی چی روخی جی حالو ناد دل پر اوڑی کلا کلا دا مدینی دا یار خبر اوڑی کلا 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 دا مدینی دا یار خبر اوڑی